رمضان ایکوں ݙٹھی، اے بندہ ڈھڳ ݙیہاڑے توں اپݨے محلے اچ رہندا پئے، نہ کہیں نال سلام دعا کریندے، نہ کوئی ڳالھ بات کریندے۔ ایکوں ڄاݨدی توں؟ کون ہے؟ لالا، ڳالھ ہے جو نا ڄاݨدا تاں میں وی کائنی، لیکن میکوں نا اے بندہ تھوڑا مشکوک لڳدے، نہ کہیں نال ڳالھ کریندے، نہ دعا، نہ سلام، ویندے تاں ݙو ݙو ݙینہہ ٻاہر کائنی نکلدا۔ میکوں آپ وی ایندے تے شک ہے۔ شک کیا، اللہ معاف کرے، اوندی مرضی ہے اپݨے گھروں نہ نکلے، ولا ایندے چ شک والی ڳالھ ہوندی ہے؟ او یار، ولا وی تاں حق ہے نا، آخر ہمسایہ سے، کہیں نال الاوے، ٻلاوے، دعا، سلام۔ اڳلے ݙینہہ ویندا پیا میں، میں کہیا کیا حال ہے سئیں؟ جواب تک نہیں ݙتا۔ اے کرایہ دار ہوندے نے، کہیں نال نہیں تعلق رکھݨا چاہیدے، سمجھیے؟ ݙیکھ گھن محلے دار، کتھے نقصان نہ آونے۔ اچھا، ساݙا کیا، آپاں کوں اللہ معاف کرے، کیا نقصان آوے سے؟ یار، ایہو جیہے لوک جیڑھے نا، اے کرپٹ ہوندے، نقصان ݙے ݙیندے محلے۔ اے کرپٹ ہوندے، او اتھاں کیڑھا سارے کنے اتھاں کر جہاز چلدے یار۔ لٹیج ویندن۔ او ہک ٻال ہی چا تے کتھے ویڑھ ݙیوے، آپاں تاں رل ڳیوسے نا۔ اے ݙیکھ۔ ݙیکھ گاڑی، میں آکھدا جو نا آپاں پولیس کوں اطلاع کر ݙیوں۔ بہت اچھے، آ بیل مجھے مار۔ اوئے حالات ہن، دماغ خراب ہے، دور کائنی۔ اڄ بابا ہر کہیں کوں اپݨا ماحول مرݨ ݙیو۔ پولیس کوں آکھ ݙیندوں، آپاں پھس ونڄوں، کون ذمہ وار ہے؟ ݙیکھ۔ اوئے اللہ دا ناں مانی، میں کھپتیاں نہ رہ ڳیا کر، یکا کھپتی کیتی رہندی۔ ایہا تیݙی جیڑھی شک والی عادت ہے نا، ہک نہ ہک ڄݨے تیکوں ضرور پھسویندے۔ میݙی منیندا تاں اونویں کائنی۔ چھوڑ ایہ کام کر، کھپتیاں نہ کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں ہیں محلے چ رہندے وے؟ جی، جی، جی۔ ایں بندے کوں ڄاݨدے وے؟ جی۔ کینا سئیں؟ کینویں ڄاݨدے؟ کو؟ اے سݨیم کہ ہیں محلے دے وچ کرائے تے آ تے ٻیٹھے بندہ۔ اچھا۔ پولیس نے ایندے تے 5 لکھ دا انعام رکھیا ہویا ہے۔ اچھا۔ تے فوراً پولیس کوں فون کریسو۔ ٹھیک ہے نا سئیں؟ اے کیا کیتی ودے؟ قتل کیتی ودے؟ قتل نہیں کیتی ودا۔ ہاں۔ اے مشین کیتی ودے جعلی پیسے بݨاوݨ والی۔ اچھا۔ جعلی پیسے بݨیندا کھڑے۔ اچھا۔ ہوسے، لیکن ٹھیک ہے جی، ساکوں نظر آ ڳیا تاں اساں پولیس کوں ݙس ݙیسوں۔ ٹھیک ہے، تہاکوں اگر کتھائیں وی نظر آ ونڄے، فوراً کال کرو۔ کتھائیں دا تاں پتہ نہیں، اگر اتھائیں محلے چ نظر آ ڳیا تاں۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، تہاکوں 5 لکھ ہوں ویلے مل ویسے پولیس کوں۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے۔ بس سئیں، گھن گھدی۔ میکوں پہلے اوں بندے تے شک ہا۔ اے بندہ میکوں واقعی نا پہلے کرپٹ لڳدے بندہ۔ توں بحث کریندی میݙے کوں۔ ایہو تیݙا شک آ ڳئے نا ہوں پک دے اتے۔ اساں آخر تجربہ کار ہوں، پراݨے بندے سے، تیݙے ہوں 100 کوہ وݙا۔ وے 100 کوہ وݙا ہی، تیکوں پتہ کائنی، حالات وݙے خراب ہن، بعض اوقات بندہ ٻئے دے رولے دے وچ آپ پھس ویندے۔ ایہو جیہے بندے دے وݙے ہتھ ہوندن۔ اساں کوں پھسا تے ونڄے پیا، ولا کون ذمہ وار ہے؟ اللہ مالک ہے۔ اللہ مالک ہے۔ چلو ڳالھ سݨ۔ جی۔ نامراد آ، وات دا کالا ہی پورا۔ اندروں کالا، زبان دا کالا۔ جیڑھی ڳالھ کریندی، اوہا پوری تھیندی ہے۔ ہݨ ڳالھ سݨ، اگر توں میݙا ساتھ ݙیویں نا، ایہا نوٹیں والی مشین اپݨی تھی سڳدی ہے۔ او کیویں؟ اے ایویں، آپاں ڄلدوں۔ اچھا۔ اڳوں میݙا کم ہے، صرف توں میݙے نال ہاں اچ ہاں ملائی آویں۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے۔ میݙا وی ہݨ دماغ تھوڑا جیہا شیطان جاڳ پئے۔ پتہ نصیب جاڳ پوے نا۔ ٹھیک ہے۔ ہاں؟ ٹھیک ہے۔ آ ڄلوں۔ آؤ۔ تساں؟ جی ہاں، اساں۔ جیں ویلے بندہ کہیں دے گھر آندے، دروازہ کھڑکیندے، بیل وڄیندے، تساں تاں ایویں منہ چا کے آ ڳئے وے اندر۔ جی ہاں، جیلے کہیں دے گھر ونڄیندے، ولا بیل وی ݙیویندی ہے، دروازہ وی کھڑکیندے۔ تے جیلے کہیں دی فیکٹری اچ ونڄیندے، ولا بیل دی ضرورت کائنی، ڈائریکٹ ونڄ تے ملاقات کریندی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تساں تے ونڄو، چلو، ونڄو، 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 ونڄو۔ ڳالھ سݨ، اساکوں ایزی نہ گھن پیا۔ اساکوں تیݙے سارے چلاکیں دا پتہ لڳ ڳئے۔ توں اتھاں کر ݙو نمبر نوٹ بݨیندیں۔ ساݙے ملک دے وچ توں جعلی کرنسی چلیندیں۔ ہاں، فراڈیا، تے ساکوں سارا پتہ لڳ ڳئے، پولیس تیݙے پچھوں لڳی ودی ہے، تے 5 لکھ دا تیݙے اتے انعام ہے۔ منٹ کرویساں، تیکوں پکڑوا تے 5 لکھ دا سیٹھ بݨ ویساں۔ میری ڳالھ سݨو، میں تہاݙا محلے دار ہاں۔ ݙیکھو، تہاکوں اے زیب نہیں ݙیندی حرکت۔ جی ہاں، تہاݙی بڑی بڑی مہربانی۔ تساں اتھوں پھر ونڄو، میں تہاکوں 20، 25 ہزار روپے ݙینداں تے تساں اتھوں پھر چلے ونڄو۔ تہاݙی بڑی بڑی صدقے، صدقے، 20، 25 ہزار تے او وی جعلی۔ جعلی ضرور ہن اے نوٹ، لیکن اے بالکل اصل آلی کار ہن۔ اگر تہاکوں کائنی یقین نا، تساں اے ہک نوٹ چلا تے ݙیکھو۔ ونڄ وے رمضان، ونڄ بینک چلا آ۔ بینک نہ، دکان تے، پرچوراں دکان تے۔ وے ونڄ، تیکوں میں آکھیا بینک چلا کے پرچوراں، ونڄ جلدی ونڄ۔ او بینک دور ہوسی یار۔ ݙیکھو، میری ڳالھ سݨو، دوستو، میرے نال ایویں نہ کریجو پئے۔ ڳالھ سݨ، اگر توں ساݙے نال سدھے طریقے نال نہ چلیو، تاں ولا جیل تیݙا مقدر ہے، تے اساں اتھوں دی ہر شے دے آپ مالک بݨ ویسوں۔ سمجھ آ ڳئی ہے نا میری ڳالھ؟ ہاں، او ٹھیک ہے تہاݙی ڳالھ۔ اگر نوٹ نکلیا غلط، تاں ول تاں ڈائریکٹ پھانسی۔ اچھا، ہاں، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے نا؟ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، بہرحال، میکوں پولیس دے حوالے نہ کریجو۔ یار، اے تاں بالکل اصلی ہن۔ دکاندار نے مشین اچ چیک وی کیتے ہن۔ اچھا۔ جی ہاں، اصلی ہن۔ واہ، واہ۔ ہاں، ݙٹھے وے نا، میرے نوٹ ہن ݙو نمبر، لیکن ہن بالکل اصلی۔ تے مہربانی کرو، تساں پولیس کوں نہ آکھیجو، میں تہاکوں لکھ روپے ݙینداں۔ واہ، لکھ روپیہ۔ تے آپ کروڑاں پتی، ساکوں لکھ روپیہ۔ ڳالھ سݨ گھن، توں سدھے ریت اے مشین ساکوں ݙے ݙے، نہیں تاں اساں پولیس کوں ݙس ݙیسوں۔ مشین میں تہاکوں ݙے ݙیساں، میرا کیا بݨسے؟ اچھا، میری ڳالھ سݨو، اے نا 10 لکھ روپے دی مشین ہے، تے 10 لکھ روپے دے نوٹ وی چھاپی کھڑا میں۔ تساں ایویں کرو، تساں نا میکوں 10 لکھ روپے ݙے ݙینا، اے تساں مشین وی رکھ گھنو تے 10 لکھ روپے وی رکھ گھنو، میں اتھوں چلا ویساں میں۔ 10 لکھ والی ڳالھ نا، رمضان۔ جی۔ 5 لکھ تیکوں ݙیسوں، تے چپ کر تے 5 لکھ گھن تے اتھوں رفو چکر تھی ونڄ، نہیں تاں ولا پولیس تاں آئی آئی، اے ول کروں کوں۔ نہیں، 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 مہربانی کرو، تھوڑے جیہے پیسے ودھاؤ چا، 10 لکھ دی تاں خالی مشین ہے یار۔ تے ہووے پئی، اساں تیکوں 5 لکھ ݙیندے پیوں، تیݙی عزت بچدی ہے۔ بہرحال، تساں میری ڳالھ سݨو، تھوڑے جیہے پیسے ودھاؤ چا تساں، 5 لکھ نہیں، چلو تساں میکوں 7 لکھ روپے ݙے ݙیویجو۔ ٹھیک ہے، 5 لکھ تاں ساکوں حکومت ݙیندی۔ جی ہاں۔ فون کر میں فون۔ ٹھیک ہے۔ نہیں، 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 چلو، ٹھیک ہے۔ تساں ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ 5 لکھ۔ رمضان، جلدی کر، 5 لکھ چا تے آ، تے آپاں مشین گھنوں نوٹیں آلی۔ ٹھیک ہے۔ جلدی آ، جلدی آ، ونڄ، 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 ونڄ۔ بہرحال، چلو، ٹھیک ہے، سئیں۔ ٹھیک ہے؟ ہاں، ٹینشن نہیں گھنݨی۔ اے ڳالھ دا کہیں کوں پتہ نہ لڳے۔ کہیں کوں پتہ نہ لڳسے، بلکہ توں نہ پتہ لڳاݨے وی۔ نہیں، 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 میں تاں اتھوں بالکل چلا ویساں۔ غائب تھی ونڄیں، تیݙے پچھوں پولیس لڳی ودی ہے، تیکوں نہ تاں پھانسی لا ݙیسن۔ ہاں، ہاں۔ ہاں؟ جعلی نوٹ۔ توں جیڑھا ٹائم نال نکل ونڄ۔ اے ہے۔ اے 5 لکھ پورا ہے؟ جی، پورا ہے۔ اے گھن، اے ہے 5 لکھ روپیہ۔ متاں آکھیں جو تیݙے اڳے اساں نقلی چئی ودوں۔ اے ݙیکھ، اے ہے نی اصلی نوٹ، کھرے سودے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ چیک کر کے۔ ٹھیک، بس پورے ہوسن۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے، پر کہیں ڳالھ نہ کریجو۔ اساکوں ݙکھا، بݨا تے ݙسا۔ ہاں، ہاں۔ جلدی کر، جلدی کر، جلدی کر۔ ہاں، بݨا تے۔ اے ݙیکھو نا۔ ہاں۔ اے ہے نا؟ ہاں۔ ٹھیک ہے۔ کاغذ ہے۔ کاغذ ہے۔ تساں کاغذ کوں اے ایویں ایندے وچ رکھیسو۔ ٹھیک ہے۔ ایندے وچ رکھیسو، ولا ایکوں بند کریسو، بند کر تے اے بٹن دبیسو۔ ٹھیک ہے۔ ٹھیک، 1 منٹ دے بعد تساں چیک کریسو۔ 1 منٹ جیویں تھیسے، تو 1 منٹ آرام نال کھلیسو۔ اے ݙیکھو، اے کاغذ پیا۔ چلو۔ واہ، واہ۔ ٹھیک ہے، نوٹ سئیں۔ بݨ ڳئے۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جلدی ونڄو، متاں پولیس آ ونڄے۔ ہاں، ٹھیک ہے۔ اے والا مکان تساں کرایہ دار کوں نا، بولا۔ اساں کرایہ آپ ݙیسوں۔ ہاں، چلو۔ اساں کرایہ ݙیسوں۔ ٹھیک ہے۔ توں کھسا، کھسا۔ وی پیسے۔ وی۔ چپ، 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 چپ۔ 200 روپے والا اوون 5 لکھ اچ ݙے آیاں۔ کیا یاد کریسن۔ واہ سئیں واہ۔ جوڑ ون ہݨ۔ نواں شہر، نواں محلہ تے نواں فراڈ۔ ڄل ول۔ چیک موٹر سائیکل۔ کروڑا پتی۔ لکھوں پتی۔ چپ، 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 چپ۔ اوئے، اے تاں کہیں بݨیا۔ اوئے، اٻاہلا نہ تھی، ہلی رہݨ ݙے، 2 منٹ رہݨ ݙے۔ ایہو اٻاہلا تھی پوندے، ترڑا۔ اے تاں کہیں بݨیا۔ توں پرے تھی، میں آپ ݙیکھدا۔ اٻاہلا۔ او۔ اوئے یار۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ امید ہے کہ تساں میکوں ضرور ڄاݨدے ہوسو۔ کون ہے سئیں؟ یار کھیل دا، مذاق the time کائنی، اساں ٻہوں پریشان تھئے کھڑوں۔ کون ہے؟ تساں ہݨ ساری زندگی پریشان ہی رہسو۔ اے پیسے بݨے یا کوئی نہ؟ اوئے، توں او مشین والا ہیں؟ ہاں۔ تیݙے کنے میرا نمبر کیویں آ ڳئے؟ تیݙا نمبر، جیڑھا ہر قسم the fraud کر سڳدے، او ہر کہیں the number we رکھ سڳدے۔ کیا مطلب، توں ساݙے نال فراڈ کر ڳئے؟ نہیں، نہیں، میں تاں تہاݙے نال محبت کر ڳیا۔ او جیڑھی مشین میں تہاکوں ݙے ڳیا 5 لکھ روپے دے وچ، ہاں۔ او تاں میں کٻاڑ دے وچوں 200 روپے دی گھدی ہم۔ ہاں۔ تے اے تہاݙی دیواریں دے اتے یا تہاݙے کنے جتنے وی نوٹ ہن، سارے جعلی نوٹ ہن۔ ہاں۔ تے جیڑھا میں تہاکوں نوٹ ݙتا ہم، تے کھلا کرواؤ، ہاں۔ او اصلی نوٹ ہا۔ ہاں۔ تے تساں برباد تھی ڳیو، ہاں۔ تباہ تھی ڳیو۔ ہاں۔ اے مشین نہیں، اوون ہے۔ ایندے وچ کھاݨا گرم کرو، پیسے بݨاوݨ دی کوشش نہ کرو۔ کیا ہے گاڑی؟ اوئے، اپݨے نال فراڈ تھی ڳئے۔ ہاں؟ اے بھاڄی گرم کرݨ والی مشین ہے، او چٻل نامراد منحوس خبیث۔ اے کٻاڑ اچ 200 دی گھن تے میکوں 5 لکھ دی ویچ ڳئے۔ خوشخبری، گونگا ٹی وی، جی ہاں، ناں دا گونگا لیکن ست رنگاں دا امتزاج، خوبصورت عکاسی وسیب دی، فلماں، گانے، کامیڈی شو تے ٻہوں سارے مزے دے پروگرام۔ جی ہاں، صرف اور صرف گونگا ٹی وی تے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨ تے گھنٹی دے نشان کوں دباوݨ بالکل نہ بھلو، کیوں جو ساݙیاں نت نویاں آوݨ والیاں ویڈیو تہاں تک پہنچ سکن۔ میاں۔